او گزری دعا کرنا۔ اے یا رب ستم ہوئے زمانے دے بھل ہوئے جاواں۔ بھائی گلتاج صاحب ماڑی تو آئے، انہاں نی فرمائش تے، چونکہ مضمون نال چلنا پیا، انور فراق رحمۃ اللہ علیہ سرکار نے لکھیا شعر۔ تے ماسٹر لیاقت صاحب نی وی یاد اچ، جڑے بھائی غضنفر صاحب آخنے کہ میرے بھائی ہیں۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میریاں اکھاں وچ تیری جوانی ہوسی۔ یا اتنا جلدی تو سنگ نوں تروڑ دتا۔ ہائے نہ سوچ آئی پچھے ویرانی ہوسی۔ صاحب نی یاد اچ، محبوب صاحب نی فرمائش تے سرکار نے لکھیا شعر، ماسٹر نثار صاحب نا، تے سرکار آخنے، کس دی وفا تے امید رکھاں، کس دی وفا تے امید رکھاں، او دنیا بے وفا سائیں بے وفا ٹر گئے۔ اے سوہنی شکل والی، بڑی عقل والی، اے صاحب دل، دلربا ٹر گئے۔ آؤ سازاں لیو۔ اے جن پر ناز بھروسہ تے آسرا تھا، اے آخر کار او مکھڑا چھپا ٹر گئے۔ اے کون درد اے ونڈاوی شریف ساڈی، اے درداں والے دیوانہ بنا ٹر گئے۔ میرے دوستو، نمبردار رفیق صاحب نی یاد اچ عبدالقیوم صاحب نی فرمائش تے فراق رحمت اللہ علیہ سرکار نے لکھیا شعر، تے سرکار آخنے، کدی ایسا بھی ہووے تو آ جاویں، کدی ایسا بھی ہووے تو آ جاویں، اللہ قسم اس دل نوں قرار آوے۔ اے ہستی خزاں رسیدہ دے پار جا کر، اے دل ویرانے وچ مڑ کے بہار آوے۔ رازق قمر مرحوم نی یاد اچ اک شعر تساں نی گوش گزار کرساں۔ ماسٹر نثار صاحب سرکار نے لکھیا شعر، فرمائش ہے، جنہاں نا تعلق ملانے نال، جنہاں نا تعلق ہے۔ تو ماسٹر نثار صاحب سرکار نا شعر آ، سرکار فرمانے جانے: دل نہیں لگدا بغیر تیرے، دل نہیں لگدا بغیر تیرے، او پنجہ جگر اندر ایسا ڈالیا ای۔ اے مینوں کدی نہیں کجھ سجھدا نظر آندا۔ اے بامن وچ اے کلیجے جو بالیا ای۔ اے حالت غیر تک میری رقیب رویا، اے جدوں دروں دور کار نکالیا ای۔ اے لے کے ایہو ارمان نثار مرسی، اے چنگا لگیاں پریتاں نوں پالیا ای۔ میرے دوستو، دو چار گلاں تساں کی اپنی مرضی نے گوش گزار کرساں۔ ہن تھوڑی دیر واسطے اگر سارے متوجہ ہوئی گئے تو میں تھوڑی جی چند گلاں تساں نال بائی پھر اجازت کرساں تساں کولوں۔ چند گلاں۔ یہ دنیا ہے، اللہ پاک نے آدم علیہ السلام نوں بھیجیا، آکھیا، آدم، میں تکی اپنی پہچان واسطے پیدا کیتا۔ تو دنیا پر گیسیں تو تو اپنی پہچان کریاں، نال ماڑی پہچان کریاں۔ تے جس لے انسان کی پہچان ہو جانی اپنی اور اپنے مالک نی پہچان ہو جانی، پھر اس نی رضا وچ راضی ہوئی گچھنا۔ حدیث قدسی ہے کہ اے ابن آدم، ایک تہاڑی خواہش ای، ایک ماڑی خواہش ای۔ ہونا وہ ہے جڑا ماڑی خواہش ای۔ اگر تو اس کی، اس نے پر قربان کری چھوڑیا جڑی ماڑی خواہش ای، پھر میں تکی او عطا کرساں جڑی تہاڑی خواہش ای۔ اگر تو اس نے اختلاف کیتا اس نے نال جڑی ماڑی خواہش ای، میں تکی اس نے پچھے نسانا ہی رہساں، نسانا ہی رہساں جڑی تہاڑی خواہش ای۔ اے ابن آدم، آخر ہوسی اوہے جو کچھ ماڑی خواہش۔ تو تاریخ عالم نے اندر جس لے اساں تکنے آں، ابراہیم علیہ السلام سرکار کتنی آزمائشاں چوں سرکار گزرے۔ سرکار نے دسنے کہ پہلا غار نے اندر یا کوئی سلسلہ سا، سرکار نی اتھے پرورش ہوئی۔ ایک ہفتے نے سے سرکار دے پتہ چلنا سا ایک مہینے نے ہے، ایک مہینے نے سے پتہ لگنا سا 6 مہینیاں نے ہے، 6 مہینیاں نے ہوئے تو پتہ لگا آخر سالہ 1.5 سالہ نے ہے۔ سرکار کی جس لے والدہ کنی تے واپس آئے، بستی نے اندر تے پتہ چلنا سا، یہ بچہ تے کوئی بڑی عمر نا، 2، 4، 6 سال نا۔ تے سرکار چونکہ اللہ نے خلیل سے، پیغمبر سے، تے سرکار نے کیا کیتا کہ جلے رات سی، گھر آئے، ستارے نے پر نظر پئی، سرکار سوچیا، اے رب آ، چمکنا جیا۔ جس لے وہ غروب ہو گیا، چند چڑھی آیا، سرکار نے جس لے چند کی تکیا تو سوچن لگے کہ شاید اے خدا، اے زیادہ روشن آ۔ جس لے چند غروب ہوئی گیا، سرکار نے آخیا، نہیں، یہ خدا نہیں ہو سکنا، اس نا نور ایسا جڑا کدے بھی غروب نہیں ہونا۔ صبح جس لے سورج چڑھی آیا تو سرکار نے آخیا، ہاں، شاید یہ خدا ہوئے۔ جس لے دوستو او غروب ہو گیا تے سرکار نے فرمایا، ہاں اے اللہ، میں تکی پہچانی کیتا، ہاں میں ہن تکی پہچانی کیتا۔ تے سرکار نے سرکار نہیں دسنے، کچھ لوگ دسنے 99 سال بعد، کچھ دسنے 70 سال بعد، کچھ دسنے 90 سال تو بعد اللہ پاک نے ایک بچہ عطا فرمایا۔ جسلے بچہ عطا فرمایا، بچے نی دلے وچ محبت دی، بچے نی دلے وچ محبت دی۔ اللہ ہر چیز برداشت کری سکنا، لیکن شرک نہیں برداشت کرنا۔ اپنی محبت نال کسے نی شراکت برداشت نہیں کرنا۔ آخیا، ابراہیم، اس طرح کرو، اج جتھے مکہ آباد آ، اتھے غیر ذی روح آبادی سی، اتھے غیر ذی روح ایریا سا، جتھے کوئی زندگی نے آثار نہیں سا، صحرا سا۔ اللہ پاک نے حکم نال اتھے چھوڑی آئے۔ جسلے ڈاچی کی بہالیا، مائی صاحبہ لتھے، جیہڑیاں تھوڑیاں جیہاں پانی یا کھجوراں کول موجود سیاں، سرکار نے ڈاچی اٹھالی تے ٹر پئے۔ سرکار نے ڈاچی کی مڑی اٹھالیا تے ٹر پئے۔ مائی صاحبہ نے آخیا، ابراہیم، اساں کی کس نے آسرے پر چھوڑ کے جا رہے ہو؟ ابراہیم علیہ السلام کوئی جواب نہ دتا۔ پھر پچھیا، ابراہیم، کس نے آسرے پر چھوڑ کے جا رہے ہو؟ سرکار نے پھر جواب نہ دتا۔ تیسری دفعہ آخیا مائی صاحبہ نے، ابراہیم، کیا اللہ نا حکم آ؟ آخیا، ہاں، ہاں، اے اللہ نا حکم آ۔ آخیا، کدے اللہ نا حکم آ، تسی چلے جاؤ، ساڑا کوئی بال وی ڈنگا نہیں کری سکنا۔ جیہڑا پانی تھیا سا، او پی کیتا۔ اس نے بعد پیاس نی شدت محسوس ہوئی۔ جتھا خانہ کعبہ اج موجود آ، جیہڑے لوگ اتھا گئے، نزدیک ترین اتھے اپنے بچے کی رکھیا اور کدے مروہ پر چڑھنا، کدے صفا پر چڑھنا، صفا پر چڑھنا تو مروہ پر پانی دسنا، مروہ پر چڑھنا، صفا پر پانی دسنا۔ ست چکر مائی صاحبہ نے کٹے۔ اج وی جیہڑے لوگ اتھے عمرہ کرنے واسطے گچھنے، اگر صحیح نہ کرن یا حج کرنے واسطے، انہاں نا حج قبول نہیں، عمرہ قبول نہیں۔ تو جس ویلے اسماعیل علیہ السلام نے ایڑیاں رگڑیاں، پانی باہر آ رہیا۔ مائی صاحبہ نے مٹی اتھا اگے پچھے لائی چھوڑی، آخیا نے، زم زم، رک جا، رک جا۔ اے عبرانی زبان نا لفظ آ، زم زم۔ عبرانی زبان نا، چونکہ آپ نی زبان عبرانی سی۔ اے لفظ عبرانی نا، زم زم، رک جا، رک جا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مائی ہاجرہ نے اوپر اللہ پاک اپنا فضل کرے، جنہاں اس پانیے کی روکی چھوڑیا، ورنہ اے پانی اتنا باہر آ رہیا کہ زمین اتھا خشکی نہیں سی رہنی، سب پانی پانی ہوئی گیا۔ تو جس لے میرے دوستو، بچہ تھوڑا جا تگڑا ہویا، آپ نے دل نے اندر پھر بچے نی تھوڑی جی محبت جس لے جاگزی ہوئی، اللہ پاک نے فرمایا، ابراہیم، میرے راستے وچ قربانی کر۔ 100 اونٹ قربان کیتا، پھر دوسرے روز حکم ہو گیا قربانی کر، پھر 100 اونٹ کیتا، تیسرے دن حکم آ گیا کوئی پیاری چیز قربانی کر۔ چونکہ آپ پیغمبر سے، اٹھے تے سوچیا نے کہ اسماعیل تو پیارا تے مکی کوئی نہیں۔ اسماعیل علیہ السلام کی گھرے لیا کے آخر نے مائی ہاجرہ کی کہ تساں اس کی تیار کرو، نوالو توالو، اس کی تیار کرو، اج کرا جاساں اساں دعوت کھانے تے کسے میزبان نے گھر۔ چھری وی کدی تے رسی وی بغل لینٹ رکھی، ٹر پئے۔ جسلے تھوڑے جے اگے گئے، شیطان پچھے مائی صاحبہ کول آ گیا تے آخنا، پتہ تساں کی اج ابراہیم نے اسماعیل کتھے لے کے جا رہے؟ انہاں آخیا، کسے میزبان نے گھر دعوت کھانے دے۔ انہاں آخیا، دعوت کھانے وچ رسی تے چھری نا کیا کم آ؟ اے اسماعیل علیہ السلام کی اج ابراہیم ذبح کرسن۔ آخن لے، ایسا کوئی باپ نہیں جڑا اپنے پتر نو ذبح کرے۔ شیطان آخن لا، اے اللہ نا حکم آ مائی۔ مائی صاحبہ آخیا، اے تاں میرا ایک اسماعیل آ، کدا اللہ نا حکم آ تاں 100 اسماعیل ہویا تاں ایک ایک کری تے اللہ نے راہ چ قربان کرا۔ جس لے اگے گئے تے اسماعیل علیہ السلام پر حملہ آور ہوئی گیا تاں آخن لا، توئی پتہ ابے توئی کتھے جولیا؟ ہے ایک میزبان نے گھر دعوت کھانے تے جولیا، ہو سکا چھری تے رسی نا کیا کم آ؟ اے باپ تیرا تو کی ذبح کرسی۔ آخنے کوئی باپ اپنے بیٹے کی نہیں ذبح کرنا۔ سرکار نے آخیا، اے شیطان اگوں آخن لا سرکار کی کہ اے اللہ نا حکم آ۔ آپ مسکرائے تے آخن لے، کاش ماڑی ایک جان نہیں، کدا 100 جان ہوئے تے ہک ہک کری تے اپنے رب نے نام پر قربان کرا۔ جس لے اے گل آخی، ابراہیم علیہ السلام سرکار نے کول چلا گیا۔ جس لے اتھے وسوسہ دین لا، سرکار نے اس کی پتھر مارے۔ اج وی لوگ گھسنے اتھے کنکریاں مارنے اس شیطان کی۔ جس لے پترے نے حلق نے پر چھری رکھی، اگے میں گل بائی رہیا، بس چھری کی کپنے پہ نہیں کپنی چھری۔ پتھرے پر ماریا نے، پتھر دو ٹک ہوئی گیا۔ آخن لے، ایڈا بڑا پتھر کپی چھوڑیا، تے میرے اسماعیل نے گلا بڑا نازک جا تے اس کی نے کپنی۔ آخن لے، سرکار تساں اگی جلے ٹھٹھے ہونا، اللہ ایک بار اگی کی آخیا سا، ٹھنڈی ہوئی گئی اور سلامتی علی میرے ابراہیم واسطے۔ اگی تساں ہی نقصان دتا ہے؟ نہیں۔ انہاں آخیا، میکی 70 وار آواز اچھی چکی کہ میرے اسماعیل نا گلا نہ کپیاں، ایک بال نہ کپیاں، ورنہ جہنم نے اس گڑھے سٹ سائیں جتھوں 70 وار دیہاڑی آپو دوزخ پناہ منگنا۔ جس لے پھر آخن لے، ابا جان، ذرا اکھیاں اپنیاں بنی گھنو تے منہ ماڑا زمین پاسے کری چھوڑو۔ اے نہ ہویا کوئی شفقت پدری زور مارے اور تساں میکی ذبح نہ کرو۔ علامہ اقبال سرکار بولے، آخنے، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی۔ باپ نال ملاقات ہی بہت تھوڑی جی ہوئی۔ یہ فیضان نظر تھا، پتہ لگنا کوئی نظر پچھے کم کر رہی سی اسماعیل نے۔ یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ کہ آخے نے ابا ماڑا منہ جڑا نا بن کری چھوڑو، اے نہ ہوئے پر ماڑے چہرے کی تکی تساں لال کرنے دل نہ اچھے۔ تو جس لے سرکار نے اپنی اکھاں اپروں پٹی چائی، تھلے تکیا دنبہ ذبح ہویا پیا۔ اسماعیل علیہ السلام کول کھلتے تے مسکرانے پے۔ اے او دنبہ سا جو آدم علیہ السلام نے دو پتر، ہک ہابیل سن تے ہک قابیل سی۔ جس لے انہاں دوواں، تاریخ دسنی پی کہ انہاں دوواں قربانی کیتی، اس لے قربانی کوئی چیز وی کرنے ہونے سے، پہاڑے نے اپر گچھی رکھنے ہونے سے، اپروں اگ اسنی سی آسمان اپروں یا بجلی آسمانی پینی سی، جیڑی چیز سڑی گچھنی سی، پتہ لگی گچھنا سا بارگاہ وچ مقبول ہے۔ ہک پہاڑ نے اپر قابیل نے دانے رکھے، ہابیل علیہ السلام سرکار نے دنبہ ذبح کری تے رکھیا۔ اگ آئی تے اس دنبے پر پے گئی، اس دنبے کی چک کے جنت ہی لے جایا گیا۔ اس واسطے کہ اللہ کی پتہ سا ایک میرا خلیل میرے نائیں پر اپنے پترے کی لال کرسی۔ تو اللہ پاک نے جبریل امین کی دتا، انہاں آکھیا، تساں گھنی چلے گچھو۔ حلق نے تھلے چھری پھرنے تو پہلا پہلا اسماعیل علیہ السلام کی کڈی کنارہ کری تے تھلے دنبہ رکھ دتا آپ نے۔ تو میرے دوستو، یہ دنیا ہے، رضا نا معاملہ ہے۔ اس دنیا وچ رضا وچ راضی ہونا پینا، ورنہ قرآن آخنا پیا کہ اے جنو انس، گروہ جنو انس، تساں اس زمینیاں سرحداں کی پھلانگی تے کوئی اگے مکی نکلی تے دسو، تساں نو نکلی سکنے۔ آخر ہوسی اوہ ہے جو ماڑی خواہش ہی۔ کدے تو اس کی اس نے پر قربان کری چھوڑیا جڑی ماڑی خواہش ہی، پھر میں تکی او دیساں جڑی تاڑی خواہش ہی۔ اج جڑے لوگ حجاج حضرات گئے، کعبے شریف نے دروازے نے سامنے پہنچو، ابراہیم علیہ السلام نے پیر مبارک لگے، مقام ابراہیم کعبے نے بالکل دروازے نے سامنے آ۔ اللہ آخنا کہ جڑا میری رضا نی خاطر بچیاں کی، اپنے آپ کی، ہر چیز کی قربان کری چھوڑنا میرے واسطے، تو میں اس کی یہ مقام دینا ہے کہ تکی کنو میرے دروازے نے سامنے اس نے قدم موجود ہے۔ اج بھی لوگ برصغیر تو گچھنے تے گچھی اساں بوسے دینے ہوتے ہیں۔ سرکار نی قدم بوسی کرنے پے لوگ۔ تو طارق اعظم صاحب سرکار نے ایک لکھیا شعر ہے، تساں گوش گزار کرساں۔ اس تو بعد اس حوالے نال بھی ایک ہور سرکار نے لکھی غزل ہی، او گوش گزار کرساں۔ پھر اس تو بعد تھوڑا تھوڑا کرنے آں معرکہ کربلا، تے پھر تساں کولوں اجازت بھی چاہساں۔ طارق اعظم صاحب سرکار فرمانے، شعر اے تھوڑے جے ہے تے لیکن ہے قابل غور۔ ہن تساں سارے بھرا آرام نال بیہو، مکی سنو۔ تساں جڑی خدمت کرنی سی، تساں بھرا نی بڑی مہربانی، بڑا شکریہ، تساں خدمت کری چھوڑی۔ ہن تھوڑا جا کوئی اساں وی موقع دیو، اساں وی کوئی فن نی خدمت کری۔ اس فن نی ہن کوئی تھوڑی جی اساں وی خدمت کری۔ طارق اعظم صاحب سرکار فرمانے جانے، ملک رضا دی راہ اندر، ملک رضا دی راہ اندر، او ہستی اک تو اک شہید آندی۔ اے کیوں جے لہو دے زمین تو دین کولوں، اے پہل نصیب انسان تو سعید آندی۔ اے منکر راضی جو اس دی رضا تے نہیں، اے اس تو منزل بعید بعید آندی وی۔ اے پھیرے خنجر ہلکے اسماعیل اتے، اے تاں خلیل دی اعظم جاں عید آندی۔ اے موقف دیکھ دے قبضے تے کر ہوئے قبضہ۔ اے یاداں موڑ مڑ خالد ولید دیاں۔ اے او حسین پر سرے پیکار ہو جا۔ اے فوجاں سامنے کھلیاں یزید دیاں۔ وچ جنگل درندیاں دی، جے ستم نہ کیے وحشت نوں سہ رہی اے۔ اے سندھی بانو اے بلوچی نہ پنجابی، اے سرحد جنی تیری ودی ایک ٹھہری اے۔ اے اعظم مغرب دے لال طوفان اندر، اے چادر مئو دے سرے توں لہہ رہی اے۔ ہر کلا بیلیو، اول اسم اللہ، آدم صفت جس دی۔ اول اسم اللہ، آدم صفت جس دی۔ پڑھدا صفت ہوئے رحیم رحمان میں۔ اسم پاک اللہ، اللہ اسم اعظم۔ ذکر پاک وچ یا سبحان میں۔ ذکر پاک محمدی ذکر افضل۔ کلمہ پڑھ ہویا مسلمان میں۔ تحفے وچ دروداں تے دم لکھاں، او کردا آپ دی شان بیان ہاں میں۔ صدق صادق امین دا صدق اکبر۔ اے قابل غور گل۔ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار نیاں چار طبیعتاں، چار سرکار نیاں خصلتاں خلفائے راشدین وچ ظاہر ہوئیاں۔ کس طرح؟ صدیق نے صداقت سکھی، فاروق نے عدالت سکھی، عثمان نے حیا سکھیا، علی نے شجاعت سکھی۔ اے ہک بارگاہ چوں فیض جاری آ۔ اگر انہاں نے اندر ہک ہک ایک خصلت موجود ہے، اس بارگاہ وچ کیا پوزیشن ہی جڑی ہے، چارے خصلتاں رکھنی۔ سرکار آخنے، صدق صادق امین دا صدق پختہ، تکدا صدق سی اکبری شان میں۔ فرق کفر اسلام دا ظاہر جتھوں، فاروق۔ فرق کفر اسلام دا ظاہر جتھوں، بارگاہ وچ محو دھیان میں۔ تے اگے کیا؟ قتل پاک حیا نوں کرن والے، قتل پاک حیا نوں کرن والے، صفاں وچ موجود، صفاں وچ موجود حیران میں۔ او پروردہ پاک آغوش حیدر، سگے در اس دا بے زبان ہاں میں۔ پاک دوش اتے شاہ سوار سوہنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی بارگاہ وچ آخنے کہ عید سی عید، تے تمام لوکاں نے جڑے بچے صحابہ نے، او سواریاں پر بیٹھے۔ امام حسن تے حسین آ گئے، آخن لگے، نانا جان، سارے بچے سواریاں پر بیٹھے، ساڑی سواری کتھے آئی؟ سرکار نے آخیا، اے میرے پر بہہ جاؤ۔ ایک دوش نے پر اس کی بہالیا، دوسرے دوش نے پر دوسرے کی بہالیا۔ تے او بچے فیر آخن لگے، نانا جان، باقی سواریاں نیاں تے راساں تھئیاں، ساڑی راس کتھا ہی ہے سواری نی؟ آپ نے ادھروں زلفاں پوڑیاں، اک نے ہتھ اچ دے دتیاں، دوسرے پاسوں زلفاں پوڑیاں، دوسرے نے ہتھ اچ دے دتیاں۔ تے آخن لگے، نانا جان، باقی سواریاں بولنیاں، ساڑی سواری خاموش کیوں ہے؟ ادھر او چاہ 2 منٹ روکی چھوڑو۔ اے تھوڑے جے شعر پڑھی وی نا، فیر سارے کٹھی چاہ پیساں، ناراض نہ ہوئے۔ تو سرکار آخنے، دوئے حسنین کریمین آخن لگے، نانا جان، اے باقی سواریاں بولنیاں، ساڑی سواری خاموش کیوں ہے؟ آپ نے ڈب کے آخیا، اللہ۔ فیر آخیا، اللہ۔ جبریل امین حاضر ہوئے تے آخیا، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ نی ذات آخنی، کدے تیسری دفعہ محبت نال اس طرح میکی پکاریا ای، میکی قسم ای اپنی ربوبیت نی، میں جہنم کی سرد کر دیساں۔ تو میرے دوستو، طارق اعظم صاحب سرکار فرمانے جانے، پاک دوش اتے شاہ سوار سوہنا، سوہنے اتوں لکھ وار قربان آویں۔ اے خطاب کس دا، اے آواز کس دی؟ کھلا ہویا وچ کربل میدان آویں۔ میں آزاد ہاں، حر ہے نام میرا۔ میں آزاد ہاں، حر ہے نام میرا۔ کردا حق نال عہد و پیمان میں۔ ذوالنورین توں قتل حسین توڑی۔ قابل غور جا نکتہ آ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے قتل توں لے کے حسین رضی اللہ تعالیٰ عنہ نے قتل تک اساں تکنے آں ہک ہی قبیلہ آ کوفیاں نا، جس امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام حسن نو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو، اس توں اپر چڑھے دے امام، جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو وی قتل کر دتا۔ اور اس زمین کوفے نے وچوں، اے بے وفا زمین او ہے کہ اس زمین نے وچوں ابو لؤلؤ فیروز ناں نا بندہ نکلیا سی، جس عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو قتل کر دتا سی۔ تے سرکار فرمانے دے آنے، ذوالنورین توں قتل حسین توڑی، او تکدا ہک قاتل او خاندان میں۔ ملت ساری دی ساری وجود اپنا، ہک ہک بند زخمی لہو لہان میں۔ اجڑ اجڑ عراق تھی نکلیا میں، قید مصر دی دھرتی اخواناں میں۔ ویر ذبح کشمیر دے وچ ہو گئے، دبیا خون دی دھرتی افغاناں میں۔ درد سارے وجود دا وچ سینے، ہک علامت وحدت جہاناں میں۔ اعظم بیت مقدس دی ہک فروع قابل۔ اے اعظم بیت مقدس دی ہک فرع قابل۔ اے کوئی بچائے مینوں پاکستان میں۔ میرے دوستو، راجے اظہر صاحب سرکار نے لکھیا شعر آ، سرکار آخنے، پیاسی جد اسماعیل تڑپے، پیاسی جد اسماعیل تڑپے، او سینہ عربی دی دھرتی دا پھٹ ہوئے گیا۔ اے کربلا دا ادھر صحرا دیکھو، اے خون تسے شہیداں دا جٹ ہوئے گیا۔ ساڑے محسن ہے راجہ واجد صاحب۔ اس علاقے نے اندر سب سوں پہلے تعلق ساڑے راجہ واجد صاحب نال ہوئے۔ انہاں نی وساطت نال موہڑہ گاڑ یا گرد و نواح نے جڑے علاقے بستیاں ہیاں، انہاں نال واجد صاحب نی وجہ سوں ساڑی سلام دعا ہوئی۔ واجد صاحب نی اے وساطت نال ساڑی اگے پچھے سلام دعا ہوئی تے محسنین کی بھلنا نہیں چاہینا، بزرگ آخنے۔ تو شعر لکھیا سردار صاحب سرکار نا، واجد صاحب نی فرمائش تے، سرکار آخنے، کربلا شریف دیاں ٹبیاں وچ، کربلا شریف دیاں ٹبیاں وچ، او جو سب کچھ سخی حسین نے وار دتا۔ تے ظلم و ستم دی اگ جو بھڑکدی سی، او بھڑکدی سی، او بھڑکدی سی۔ آئے دے کے خون شبیر نے ٹھار دتا۔ اے چپو لایا عباس دے بالاں دے، اے بیڑا دین اسلام دا تار دتا۔ اے کر کے پتر قربان سردار میاں، اے ابراہیم دا قرضہ اتار دتا ای۔ میرے دوستو، اے راجہ نعمان افضل صاحب ہے۔ شعر اصلی پہلے پڑھنے والا سا، بہت سارا پہلے پڑھنے والا سا، لیکن میں پوری کوشش کرساں اگر اے پڑھ جاواں، کیونکہ پڑھیا شعر، لکھیا شعر ذرا پڑھنا اوکھا ہونا۔ انہاں نی فرمائش تے، تے راجہ خوشحال صاحب نی طرز، اللہ جنت بخشے نے، راجہ صاحب جس طرح پڑھنے ہونے سے۔ راجہ صاحب آخنے، تلخی حقیقت اے موت ڈاڈھی، آ جائے وقت برابر تے ٹلدی نہیں۔ اے تن بذاتِ اے تن بذاتِ تینوں کی دساں، او ہار جاندے تقدیر ٹلدی نہیں۔ نبی ولی آندے نے مجبور تھے، اے رسم قدیم کوئی کل اج دی نہیں، اے رسم قدیم اج کل دی نہیں۔ او ازلی لکھی تقدیر جیڑی، او ازلی لکھی تقدیر جیڑی، او موت ہوئے آ جاندی، کدے ٹلدی نہیں۔ میرے دوستو، اسے نال ہی دو بین گوش گزار کرساں تساں نے، تے پھر تساں کولوں اجازت چاہساں۔ تے بینتاں نال لانی مہربانی نال سٹائل اک نواں۔ راجہ ارشد صاحب، راجہ سلیم صاحب، راجہ اسرار صاحب تے راجہ قیصر صاحب، انہاں نی فرمائش تے۔ باقی دیگر راجہ خالد صاحب ہے، راجہ واجد صاحب ہے، راجہ مسلم صاحب ہے، آفتاب صاحب ہے، عمران صاحب ہے۔ چاہ پیساں نا، میں نہ تے نہیں کیتی۔ ہاں، چاہ پیساں نا۔ تے سارے موہڑہ گاڑ نی جتنے راجگان برادر ہیں، انہاں ساریاں نی طرفوں فرمائش، بھائی محبوب صاحب ہے، انہاں نی فرمائش، سارے جتنے تھے۔ تو میاں صاحب سرکار نے لکھیا شعر آن، سرکار آخنے، او لفائے سسا روئے بار کرنے الٹے پئی، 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 پئی کہ وقت ہوئے جدائیاں دے سجن سو جو دتی جواب جاندے۔ الٹے پئی، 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 پئی گئے۔ او پئی گئے وقت اے جدائیاں دے۔ الٹے پئی گئے وقت اے جدائیاں دے سجن سو جو دتی جواب جاندے۔ سجن سو جو دتی جواب جاندے، آکھے لگ گئے، لگ گئے، لگ گئے، لگ گئے، لگ گئے لوکاں پرایاں دے جان تڑپدی، تڑپدی نکل جاسی۔ او جان تڑپدی، تڑپدی نکل جاسی۔ جان تڑپدی، تڑپدی نکل جاسی جیویں بکرے، بکرے ہو۔ بکرے کسن قصائیاں دے بوئے ماری، محمد دا یار ٹر گیا اے۔ جان تڑپدی، تڑپدی نکل جاسی جیویں بکرے، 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 اوئے، بکرے کسن، بکرے، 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 بکرے کسن قصائیاں دے بوئے ماری، محمد دا یار ٹر گیا۔ بوئے ماری محمد دا یار ٹر گیا، تمبو تاننی، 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 تان ہوئے بیٹھے بے پروائیاں دے ہوئے جی۔ شاد ہوئے آباد پور رنگ رونق ہوئے، روے بستی آیا ہے بستی، بستی، بستی پیار دی دن دگنی ترقی شب چوگنی ہو۔ دن دگنی ترقی شب چوگنی ہو، دائم روشنی۔ روشنی چن دی تاریاں دی، جیویں سجن رقیب دا بھلا ہووے۔ جیویں سجن رقیب دا بھلا ہووے، خیر دوستاں، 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 دوستاں دشمناں ساریاں دی، تینوں وستیوں سدا نثار دیکھاں۔ تینوں وستیوں سدا نثار دیکھاں، آرزو اے ایہو آساں ساریاں دی اوئے جی۔ عشق نے حال بے حال کیتی، سسی روندی، روندی، روندی تے کرلاندی سی، کوئی شرم حیا نہ مول رہیا وا۔ کوئی شرم حیا نہ مول رہیا، پنوں، پنوں، پنوں۔ او پنوں، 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 میرے آلے پنوں، پنوں۔ عشق نے حال بے حال کیتی، سسی روندی آیا، روندی، روندی تے کرلاندی سی، کوئی شرم